سائين منهنجو نالو آ غلام الدين ڀٽي، اچي ڳوٺ حاجي عنايت ڀٽي وٺي ويٺو آهيان. مان هوٽل تي ڪم ڪندو هوم، تنور ۾ باهه لڳي وئي آ، چهرو صاف سڙي ويو آ منهنجو، هي نيڙ تيڙ ختم ٿي ويو آ، اک ختم ٿي وئي آ، هن مهل معذور ٿي پيو آهيان، مون وٽ هن مهل طاقت ڪائي به ڪانهي. هن مهل ننڍڙا ٻچا منهنجا بک تي ويٺا آهن، مان هر شيء کپائي پنهنجو علاج ڪيو آهي، منهنجو علاج اڃا مڪمل ڪونه ٿيو آ. هن مهل مان ڏاڍو آزار ۾ اچي ويو آهيان، ڏاڍو غريب ٿي ويو آهيان، مون وٽ ڪا شيء ناهي هن مهل. ننڍڙا ٻچا، مان هوٽل تي مزوري ڪري مان پنهنجو پيٽ پاليندو هوم، هاڻي منهنجو اڪيلو آهيان، منهنجو ڪوئي به ڪونهي. ننڍڙا ٻچا آهن منهنجا بک تي ويٺا آهن، الله تعاليٰ ته منهنجي مدد ڪئي وڃي. مان علاج لاء مون وٽ هن مهل پئسا نه آهن، هن مهل ڪا شيء نه آهي مون وٽ، مان غريب آهيان. ڀلارو مهينو آهي، منهنجي مدد ڪئي وڃي، الله جي نالي تي منهنجي مدد ڪئي وڃي، مان ڏاڍو غريب آهيان، مون وٽ هن مهل ڪا شيء نه آهي، وصيت نه آهي، ننڍڙا ٻچا منهنجا بک تي ويٺا آهن. هن مهل منهنجا هي سڄو هي نڪ اک سڀ سڙي ويو آهي، الله جي نالي تي منهنجي مدد ڪئي وڃي، مان ڏاڍو هن مهل يتيم ٿي ويو آهيان. منهنجي مدد ڪئي وڃي رب الله جي نالي تي. بابا رمضان مهينو آ ڦلارو مهينو آ منهنجو فطرو زڪوات جيڪا به آهي منهنجو علاج ڪيا وڃي مان ڏاڍو غريب آهيان مون وٽ مل ڪا شيء نه آهي ننڍڙا اٺون ڏينهن آج منهنجا ننڍڙا ٻچا بک تي ويٺا آهن مون وٽ ڪا شيء نه آهي مل مان يتيم ٿي ويو آهيان ڀلارو مهينو آ منهنجو علاج به ڪرايو وڃي ۽ منهنجو زڪوات فطرو جيڪو به آهي منهنجي مدد ڪئي وڃي الله جي نالي تي مان ڏاڍو مل يتيم ٿي ويو آهيان منهنجا ننڍڙا ٻچا بک تي ويٺا آهن اٺون ڏينهن اسان ماني ڪانه پچائي آهي مل ننڍڙا ٻچا منهنجا بک تي ويٺا آهن الله جي نالي منهنجي مدد ڪئي وڃي مان ڏاڍو هن مهل يتيم آهيان مون يتيم ٿي ويو آهيان مون وٽ ڪا شيء نه آهي اک ختم نرڙ ختم هن مهل ننڍڙا ٻچا منهنجا بک تي ويٺا آهن ڀلارو مهينو آهي منهنجي مدد ڪئي وڃي الله جي نالي تي هن مهل مون وٽ ڪا شيء نه آهي مان يتيم ٿي ويو آهيان هن مهل.